السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا یوٹیوب چینل اصغر پرینٹ 2 کوں سبسکرائب اور سپورٹ کرو، جلدی جلدی ملین تے پڄا ݙیو۔ اساں ہیں ٹائم روڈ تے کھڑے ہوئے ہیں۔ اے روڈ ہے۔ او بھائی میرا کھڑے ٻکریاں چریندا ودے۔ ہک اے نال میرا ملیر ویندا پئے سوٹا، تیاری کیتی ودے، لش پش بݨیا ودے، میں لش پش بݨیا ودا، ٹوپی سدھی کر کے نا پٹھی تھی ڳئی۔ اے ٹوپی سدھی تھی ڳئی۔ تے اساں میرے پچھے شہر تہاکوں ݙکھیسوں میرے۔ اچھا شہر، وی آئی پی شہر ݙکھیسوں تہاکوں۔ حالی شہر دا ناں نہیں ݙسݨا، حالی ویندے پئے اڳے تے تہاکوں ݙسیسوں۔ ٹھیک ہے، حالی تاں پیدل ویندے پیوں، حالی سواری آئی کائنی، سواری آ ونڄے، ولا تہاکوں ݙکھیسوں۔ اے چٻل کوں وٹھݨے، اے چٻل چرا ویندا پئے، ہیکوں وٹھݨے۔ پڄا وا ہیکوں وٹھو، ہیکوں۔ اڄ بھائی روڈ صاف کریندے پئے، ݙیکھے مزدور لڳے کریندے، ݙیکھے ݙو تھاں تہاکوں ݙکھا ݙیواں، نال تھی اتھاں ݙیکھے لڳے پئے مزدور، روڈ صاف کریندے پئے۔ تے مریم نواز دے کم ہن، تے ہسپتال ہے، اے سارا ہسپتال کھڑے، ٹھیک ہے نا۔ اتھاں اساں نہر دے نال کھڑوں، اے نہر ہے، تے اساں کھڑوں جے مولوی واسطے، مولوی آوݨ والا ہے، پتہ نہیں کتھاں ودے، حالی آ ونڄے مولوی، اساں روڈ تے حالی کھڑوں، اے ہسپتال دے نال۔ کیا خوبصورت بݨی کھڑی ہے کار، ہک کھڑی ہے وݙی کار، تے کے کھڑی ہے کار ہے مولوی صاحب، حافظ صاحب، دلا نام، تے کے ٻیٹھے ہیں، لہر میݙا مائی ٻیٹھا، نال چارپائی لڳی پئی ہے، سکون نال ٻیٹھوں۔ اتھاں ڄموں تے درخت لڳا پئے۔ ٻیٹھے ہوئے جیڑھے ہوئے۔ اے ربی تک ٻیٹھے ہوئے اعظم صاحب۔ اے ݙیکھو پتہ مکتی بڑے رے بندے کی سکون دا وی آئی پی مال لڳا پئے، دیہاڑی بھی ملے گیا، کیا 600 روپے دیہاڑی بݨ وی سکون نال۔ موبائل تے نیٹ لڳا پئے، موبائل تے نہیں رکھدے۔ اے وی آئی پی ماحول ہے، شہر چیک کرو جیڑھے۔ اے سکون نال ٻیٹھے شہر ہے، سارا وی آئی پی ماحول ہے۔ سکون نال۔ ربڑی پیتی ہے، پی چلو ٻیٹھے۔ بھائی جان، تہاکوں خوشخبری ݙکھاواں۔ ایہو تہاکوں ݙسیندے پئے ہاسے اساں سائیکل گھنݨ کیا ہاسے، سائیکل گھن ہاسے۔ ݙیکھو ماشاءاللہ، تساں چیک کرو سائیکل، کیجھی خوبصورت سائیکل ہے سئیں۔ اے ملی ہے سئیں 13,500 دی سائیکل ملی، اچھی سائیکل ہے، وی آئی پی زبردست۔ اساں ایں دفعے خانپور شہر وچوں گھن ہاسے، خانپور کنوں۔ ماشاءاللہ خوبصورت سائیکل ہے۔ مولوی عباس ٻیٹھے، اعظم ہے، سلامت ہے، مایا۔ تے اساں سائیکل گھدی وڄا پھر۔ ولا ہوں ساکوں مٹھائی پیسے ݙتے، مٹھائی تے 500 روپے تے مٹھائی گھن تے کھاؤ۔ خوشی دی وجہ توں ݙتے نے 500 روپے گھنو۔ سائیکل جو گھن ݙتے، پھر وجہ توں اساں ولا مٹھائی گھن تے میں پارسل کرویندا کھڑاں مٹھائی۔ تے بابے کنے تے مٹھائی پارسل کرویندا کھڑاں تے ماشاءاللہ گلاب جام رکھن، چم چم رکھن، یقین ماشاءاللہ دکان ٻہوں اچھی ہے، خوبصورت ہے۔ بابے نے پچھیا، میں کہ ویڈیو شیڈیو بݨا کے نا، بابا آکھے، نہ، نہ، ولا بعد جا کے ہاں بݨا کے ݙیواں گے۔ ماشاءاللہ چیک کرو، ݙیکھ مٹھائی کیجھی خوبصورت ہے، 900 روپے دی ݙتی نے ادھا کلو۔ بلا مٹھائی بلا مہانگی تھی ڳئی ہے، بلا مہانگی۔ تے ماشاءاللہ اعظم کوں ولا ݙتی ٻیٹھے اعظم، مٹھو صاحب، سلامت، غلام اعظم، عباسی، میں اصغر، اساں مٹھائی لڳے پئے ہاسے، ولا ہݨ ولا گھر دی تیاری کیتے کنوں، اساں ولا واپسی گھر ݙے ویندے پیوں۔ ماشاءاللہ سائیکل چائی کنوں۔ تے ولا میں سمجھا ربڑی دا گلاس پی گھناں۔ تے ولا تے میرا ملیر ہݨ پیسے نے، ملیر میرا پیندا پئے ربڑی گلاس، چھک جلدی پی، او کنے ہولے ہولے پی جا، پھر پی جانا، پھر بلا تو ساݙی ہوئے، تے پی جانا پھر او کنے ربڑی۔ تے ولا او ہولے ہولے پیوے، ولا اسیں میکوں گلاس ݙتے نے، ولا میں پیندا پیاں ربڑی، اعظم صاحب ݙتے میکوں، تے ربڑی پیندا پیاں صاحب، تے ولا ہݨ تیاری کریندے پیوں گھر دی، تے سوچیندے کھڑے ہاسے سائیکل کیویں طریقے نال چوی جائے۔ تے ولا اساں آ ڳئے پھر رستے چوں، ولا اساں مٹھے پاݨی والا کھڑا، مٹھے پاݨی والا مٹھا پاݨی بݨوایا سے۔ ماشاءاللہ خوبصورت اچھا مٹھا پاݨی بݨیندا کھڑا۔ تے دوست نکتے نے وہاں، تے ولا او مٹھا سا پاݨی پلایا، ماشاءاللہ اچھا پاݨی آ، خوبصورت اچھا مٹھا پاݨی آ، وی آئی پی پاݨی آ مٹھا۔ جامی شیریں والا مٹھا پاݨی آ، وی آئی پی۔ 50 روپے دا ہک گلاس ݙتا، ترے گلاس منگوائے سے۔ عباسی پیندا ٻیٹھے، میں پیندا ٻیٹھاں، مٹھو پیندا ٻیٹھے۔ ماشاءاللہ مٹھا گلاس آ، 1000 روپے گھٹ ݙیندا پئے ملیر میݙا عباسی۔ تے ماشاءاللہ روواں پیا منہ آ ڳیس۔